جیکوں تساں ݙیہدے ٻیٹھو، اے چاچو عبدالعزیز چن ہے۔ نہ ایندے نال خونی رشتہ ہے، نہ اے میݙا ویسے رشتہ دار ہے، تے نہ میں ایکوں ملا ہویاں۔ صرف ایندے نال میݙا انسانیت دا رشتہ ہے۔ تساں ہݨ اے ڳالھ سوچیسو سہی، تے اے ڳالھ میں سوچیندی ہاں۔ پچھلے 3 مہینیاں توں اے میکوں متواتر فون لویندا آندا ہے۔ اے کوئی تھوڑی ڳالھ کوئی نی۔ میݙے نال ایں چاچو کوں کوئی مطلب کوئی نی، تے نہ میں کجھ کر سڳدا۔ انسانیت دا پیار تے انسانیت دا رشتہ ایں ہوندا ہے۔ میکوں فون لڳݨ توں پہلے نہ میں الوا سڳدا تے نہ میں ٻول سڳدا۔ جیلے چاچو میکوں فون لوا ݙیندا ہے، اوں ویلے میں، خدا دی قسم، میݙے دلوں دعا نکلدی ہے۔ جیلے میکوں فون لڳ ویندا ہے، میں آہداں، میݙا اللہ، ایں کوں، چاچو کوں کݙاہیں کجھ نہ تھیوے، ایکوں لوڑ دی تھوڑ نہ ہووے۔ اللہ پاک ایکوں خوش رکھے، سدا سلامت رکھے۔ تہاݙا ہی حق بݨدا ہے، ایں ویڈیو کوں لائک کرو تے آمین آکھو۔